جی السلام علیکم جناب، یہ گاؤں حاجی محمد عارف نے اپنے چھوٹے بیٹے شہر یار نو تحفہ دیتا ہے، گاؤں خرید کے تو اپنے چھوٹے بیٹے نو تحفہ دیتا ہے، اللہ پاک لینے والے دی عمر دراز کرے اور جنہوں لے کے دیتے سے پترا وہ بھی اللہ پاک عمر دراز کرے، لینے والے دی تو دینے دی، کہ اللہ پاک اس گاؤں کی زندگی لمبی کرے، اللہ پاک خیر خیریت نال انہوں اپنے سائیاں کول پہنچائے، پترا اسی تے دعا ہی دے سکنے اور دعا دیں گے انشاءاللہ، اللہ پاک تو نصیب کرے گا، بہت شکریہ جی، السلام علیکم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، میرے پیارے بھائیو، معزز سامعین، دوستو آج تہاڈے واسطے ایک ہور گاں دی ویڈیو لے کے آئے ہاں، تے دوستو ایدی پہلے وی ویڈیوز لائیاں سن اپنے چینل تہاڈے مویشی منڈی ٹی وی تے، تہانوں وکھاندے رہنے ہاں جانور، تے دوستو ایس ویڈیو لانے دا مقصد، تھوڑی والی چوائی کرانے دا مقصد وی تہانوں میں نال ہی دس دیاں دوستو، اے دوست بھی اے بھائی بھی سمجھ لو، تسی بھی سب بھائی ہو، تسی بھی سب دوست ہو، وہ باہر ہے یا کتھے وے، تے انہاں نوں حاجی ہوراں بہت آکھیا کہ آ جا اپنی گاں چولو اپنی پاس کر لو، لیکن وہ نہیں آیا، انہیں آکھیا ہائی صاحب تسی بھیج دیو جو کچھ ہے میرا نصیب ہے، گاں الحمدللہ آل دی کڑی سن ہے، تے پھر بھی دیکھو اسی کوشش ہے یہ کہ اگلے بندے نوں کہنے پہ کہ اپنا ڈنگر آ چو پاس کر اپنا پسند کر کے لے جاؤ، کہ بعد گلے شکوے اچھے نہیں ہوندے، وہ وجہ ہے دوستو بہت سی وجہ نے، دو تین میں تو انداز دینا کہ ایک تے دوستو سالی چیز ہے جانور ہے، ٹھیک ہے، یہ انہاں دا ایک منٹ دا نہیں بھروسہ، بندے جی چیز دا نہیں بھروسہ، تو یہ تے جانور ہے سام والی چیز دا، تسی باقی جے بندے سارے سیانے ہو ساری گلاں جاندے ہو سمجھدے ہو، کہ اجی انہوں نے کیا تھی کہ اسی انشاءاللہ تھوڑی جی چوائی کرا کے وقتی جان تو پہلے بھی انشاءاللہ لوڈ کر دیاں دے ویڈیو تہانوں بھی دکھا دیاں دے، انہاں کہ ٹھیک ہو گیا، باقی انشاءاللہ جا کے ڈرائیور ہے ڈرائیور نو کہہ کار جا کے گاں لا کے سائن کرنا، اپنی گاں پاس کر لو، اپنی چولو اپنے تن پاس کر لو، چالو جے حال دی کڑی گاں سونا جے، تے ہے بھی بہت کھری گاں، بڑے دودھ والی گاں، جنہ پاؤ اُنہ کھاندی، جنہ پانا اُنہ انہیں دودھ دینا نے، تے بہت کھرا جانور ہے، تے بہت دودھ والی گاں ہے، بڑے نور والی گاں ہے، اللہ انہاں دے نصیب کرے جی، تے اج اس گاں دا سانو 2 لاکھ روپیہ وی لبدا سی، اساں نہیں دتی انہاں دی، مکی سی 1,80,000 دی دوستو، انہاں گاں فائنل کیتی ساڈے نال، تے اللہ انہاں دے نصیب کرے، انہاں کچھ پیسے پہلے پا دیتے سن، انہاں کہے سی گاں بعد وچ کھڑنی، چلو اج انہاں کہا جی اسی آنے پے ہاں، پھر آئے وی کوئی نہیں، پھر شامی آکھے نے ہائی صاحب تسی لوڈ کرا دیو کہ ساڈا کوئی نہیں جے، یعنی کہ اساں کوئی نہیں جے آنا، تے ویکھو ماشاءاللہ تار بڑی موٹی تار سو تھنا دے صاف ستھری تار سو چواں تھنا دی، حاجی ری چواں تاراں انشاءاللہ چوائی کران دے، تے باقی اگے انہاں دے نصیب نے، اللہ پاک انہاں دے نصیب کرے، اللہ پاک انہاں چوڑنی پینی دے، تے باقی گا کے گھر اپنی چوڑ دے، انہاں آکھے سی گاں ساڈی نہ چوئے ہائی صاحب، اسی چوہ دے ہائی صاحب آکھے سی نہیں چوڑ لگے اسی، لیکن کچھ تاراں ماراں دے تھوڑی جی ویڈیو بنا دے گاں دی کہ چلو اچھی چیز ہے، تے انہاں کہ ٹھیک ہے ہائی صاحب، تے باقی ہوں انشاءاللہ گاں لوڈ کرن لگے ہیں جی، انہوں دی امانت تے اللہ انہوں دے نصیب کرے، انہوں چونی پینی چگنی دے جی، دوستو جنہوں جانور دیو دعا دے کے دیو ٹڈو دیو، اللہ انہوں دی بہت کھرا جانور ہے، جنی آکھی انی تھوڑی تریفہ کرن دی لوڑ نہیں، باقی ویڈیو اگی چوائی دی لائی سی آئی سی تاں وی لائی سی، تے انشاءاللہ ہور بھی جانور لاندے رہاں دے، دوستو ساری پوری کوشش ہے کہ اچھے تو اچھے جانوروں کی ویڈیو لے کے حاضر ہوئیے، اچھے تو اچھے جانوروں کی جیڑی ہے کہ ویڈیو تہانوں وکھائیے، تے باقی انشاءاللہ دوستو تہاڈی دعاواں دی لوڑ ہے، تہاڈی سپورٹ دی لوڑ ہے، تے میں اگے وی کہنا وا پھر وی کہندا رہواں دا کہ کافی دوستاں نال گپ شپ وی لگدی ہے، بندہ ہووے جی کلا بندہ سب ٹور لیندے نے، میں وی ٹور لاندا، تسی وی بندہ ہووے جیڑا دوجیاں نوں وی نال لے کے چلے، اپنے یاراں نوں اپنے بیلیاں نوں اپنے بھراواں نوں، تے بندہ چار بندیاں نال اچھا لگدا ہے، باقی اگے جے میرے بھائیو دوستو کہ سودا نصیب دا، دوستو میں تہاڈا بھرا تہاڈا میزبان عمران اسلم وڑیچ، تے دوستو اپنی پوری کوشش ہے کہ اچھے تو اچھے جانور تہاڈے واسطے لے کے آئیے، اچھے تو اچھے جانوراں دی ویڈیو تہانوں وکھائیے، دوستو انسان کوشش کر سکدا ہے، تے انشاءاللہ اسی اپنی پوری کوشش کران دے، تے پھر میں کہاں دوستو تہاڈے بھائیاں دے ساتھ دی لوڑ ہے، تہاڈے بھائیاں یعنی کہ تسا ساڈی حوصلہ افزائی کردیا رہنا ہے، تے انشاءاللہ اسی اپنی پوری کوشش کران دے، تے باقی انشاءاللہ دوستو گاں بہت اچھا جانور ہے، ٹائم تے گاں ٹھکی ہوندی تھلو، ٹھکی تو مراد ہے دوستو کہ گاں آکڑی ہوندی چڈا لے کے دودھ نال آکڑنا سو،
ਅਤੇ ਬਾਕੀ ਅੱਲਾ ਪਾਕ ਖੈਰ ਕਰੇ, ਅੱਲਾ ਪਾਕ ਨਸੀਬ ਕਰੇ ਦੋਸਤੋ ਇਹਦੇ ਮਗਰ ਵੱਛਾ ਵੇ, ਤਾਜ਼ੀ ਸੂਈ ਇਹ ਗਾਂ ਸੱਜਰੀ ਸੂਈ, ਅੱਲਾ ਪਾਕ ਉਹਨਾਂ ਦੇ ਨਸੀਬ ਕਰੇ ਜੀ ਉਹਨਾਂ ਚੋੜੀ ਪੀੜੀ ਦੇ। ਅਤੇ ਦੋਸਤੋ ਆਪਣੇ ਚੈਨਲ ਮਵੇਸ਼ੀ ਮੰਡੀ ਟੀ ਵੀ ਨੂੰ ਲਾਈਕ ਕਰ ਲਓ, ਸਬਸਕ੍ਰਾਈਬ ਕਰ ਲਓ ਤਾਂ ਕਿ ਤੁਹਾਡੇ ਤੱਕ ਸਾਡੀ ਮਜ਼ੀਦ ਜਾਨਵਰਾਂ ਦੀ ਵੀਡੀਓ ਪਹੁੰਚਦੀਆਂ ਰਹਿਣ। ਦੋਸਤੋ ਅਸੀਂ ਤੁਹਾਡੇ ਫਿਰ ਰਿਕੁਐਸਟ ਕਰਾਂਗੇ ਕਿ ਵੀਡੀਓ ਲਾਈਕ ਕਰ ਦਿਆ ਕਰੋ, ਬਹੁਤ ਮਿਹਰਬਾਨੀ, ਬਹੁਤ ਮਿਹਰਬਾਨੀ ਤੁਹਾਡੀ। ਬਾਕੀ ਦੋਸਤੋ ਸੌਦੇ ਨਸੀਬ ਦੇ। ਅਤੇ ਦੋਸਤੋ ਸਾਡੀ ਲੋਕੇਸ਼ਨ ਜ਼ਿਲ੍ਹਾ ਸਰਗੋਧਾ, ਥਾਣਾ ਜਾਵਰੀਆਂ, ਚੱਕ ਹਯਾਤਪੁਰ, ਪੰਜਾਬ, ਪਾਕਿਸਤਾਨ। ਦੋਸਤੋ ਸਾਡੇ ਰਾਬਤਾ ਨੰਬਰ, ਸਾਡੇ ਮੋਬਾਈਲ ਨੰਬਰ 0341-692-3205, 0-300-896-3690। ਅਤੇ ਦੋਸਤੋ ਇਹਨਾਂ ਦੋਨਾਂ ਨੰਬਰਾਂ 'ਤੇ ਵਟਸਐਪ, ਈਮੋ ਬਣੇ ਹੈ। ਜਿਹੜੇ ਦੋਸਤ ਰਾਬਤਾ ਕਰਨਾ ਚਾਹੁੰਦੇ ਹੋਣ, ਮਜ਼ੀਦ ਮਾਲੂਮਾਤ ਚਾਹੁੰਦੇ ਹੋਣ ਕਿਸੇ ਵੀ ਬਾਰੇ, ਸਾਡੇ ਬਾਰੇ, ਸਾਡੇ ਚੈਨਲ ਦੇ ਬਾਰੇ, ਅਤੇ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਅਸੀਂ ਪੂਰੀ ਰਹਿਨਮਾਈ ਕਰਾਂਗੇ। ਮੈਂ ਫਿਰ ਆਖਦਿਆਂ ਦੋਸਤੋ 1,80,000 ਦੀ ਹੈ ਗਾਂ ਮੁੱਕੀ, 1,80,000 ਦਾ ਸੌਦਾ ਹੋਇਆ ਹੈ, ਅਤੇ ਗਾਂ 2,00,000 ਤੋਂ ਬਾਹਰ ਹੈ। ਅੱਜ ਸਾਨੂੰ ਦੋਸਤੋ ਇਹਦਾ 2,00,000 ਵੀ ਲੱਭਦਾ ਸੀ, ਨਹੀਂ ਦਿੱਤੀ ਉਹਨਾਂ ਦੀ ਮਾਨਤ ਸੀ, ਸਾਨੂੰ ਇਹਦਾ 4,00,000 ਵੀ ਦਿੰਦੇ ਤਾਂ ਵੀ ਨਹੀਂ ਸਾ ਦਿੰਦੇ। ਅਤੇ ਜਿਹੜੀ ਅੱਗੇ 2 ਗਾਵਾਂ ਲੈ ਗਏ ਨੇ ਦੋਸਤੋ, ਉਹਨਾਂ ਬੜੀ ਗਾਂ ਮੰਗੀ ਸਾਡੇ ਕੋਲ ਸੁਬਹਾ 2 ਦੀ, ਅੱਗੇ ਮੈਂ ਵੀਡੀਓ ਲੋਡ ਕੀਤੀ ਨਾ, ਆਈ ਸਾਹਿਬ ਉਹਨਾਂ ਨੂੰ ਵੀ ਕਿਹਾ ਕਿ ਤੁਸੀਂ 4,00,000 ਦਿਓ ਤਾਂ ਵੀ ਗਾਂ ਨਹੀਂ ਦਿੰਦੇ, ਕਿਉਂ? ਅਸੀਂ ਗੱਲ ਹੈ, ਸਾਨੂੰ ਗੱਲ ਦੀ ਲੋੜ ਹੈ, ਅਤੇ ਅਸੀਂ ਐਸਾ ਰਿਜ਼ਕ, ਸਾਨੂੰ ਐਸੇ ਰਿਜ਼ਕ ਦੀ ਨਹੀਂ ਲੋੜ। ਅਲਹਮਦੁਲਿਲਾ ਅੱਲਾ ਪਾਕ ਦਿੰਦਾ ਪਿਆ, ਰਾਤ ਲੰਘਦੀ ਪਈ, ਥੋੜ੍ਹਾ ਬਾਲਾ ਅੱਲਾ ਪਾਕ ਦਾ ਸ਼ੁਕਰ ਹੈ, ਜਿਤਨਾ ਅਦਾ ਕਰੀਏ ਦੋਸਤੋ ਉਤਨਾ ਥੋੜ੍ਹਾ। ਅਤੇ ਦੋਸਤੋ ਮੈਂ ਬੇਸਿਕਲੀ ਸਾਊਦੀ ਅਰੇਬੀਆ ਹੁੰਦਾ ਵਾਂ, ਅਤੇ ਸ਼ੌਕ ਹੈ, ਅਤੇ ਆਪਣੇ ਸ਼ੌਕ ਤੋਂ ਲੱਗਾ ਰਹਿੰਦਾ ਵਾ, ਵੀਡੀਓ ਜਾਨਵਰਾਂ ਦੇ ਅੱਗੇ ਪਿੱਛੇ, ਆਪਣਾ ਵੀ ਮਾਲ ਹੈ ਨਾਲੇ ਵੀ ਥੋੜ੍ਹਾ ਜਿਹਾ ਸ਼ੌਕ ਕਰਨੇ ਆ। ਅਤੇ ਬਾਕੀ ਅੱਲਾ ਪਾਕ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਬਿਹਤਰ ਕਰੇਗਾ ਦੋਸਤੋ। ਬਾਕੀ ਲੱਭਦੇ ਨੇ ਨਸੀਬ, ਕੋਈ ਕਿਸੇ ਦੇ ਨਸੀਬ ਨਹੀਂ ਜੇ ਲੈ ਸਕਦਾ। ਹੁਣ ਸਾਰੇ ਪ੍ਰਦੇਸਾਂ ਵਿੱਚ ਆ, ਅਤੇ ਦੋਸਤ ਵੀ ਬੁਲਾਏ ਨੇ, ਪਾਈ ਵੀ ਲੱਗਦੇ ਲੀਂਦੇ ਵੀ, ਲੇਕਿਨ ਹਰ ਬੰਦਾ ਆਪਣੇ ਨਸੀਬ ਲੈ ਰਿਹਾ, ਕੋਈ ਕਿਸੇ ਦੇ ਨਸੀਬ ਨਹੀਂ ਜੇ ਖੋ ਸਕਦਾ। ਅਤੇ ਮਸਲਨ ਇੱਕ ਇੱਕ ਘਰ ਦੇ, ਇੱਕ ਇੱਕ ਫੈਮਿਲੀ ਦੇ 10-10 ਜੀ, 15-15 ਆ ਗਏ ਨੇ, ਕੋਈ 1,00,000 ਕਮਾ ਰਿਹਾ, ਕੋਈ 1,00,00,000 ਕਮਾ ਰਿਹਾ, ਉਹੀ ਜਗ੍ਹਾ, ਉਹੀ ਘਰ, ਉਹੀ ਕੰਮ, ਉਹੀ ਸਾਰਾ ਕੁਝ, ਲੇਕਿਨ ਆਪਣਾ ਆਪਣਾ ਨਸੀਬ ਹੈ ਦੋਸਤੋ। ਸਾਡੇ ਕੋਲ ਕਿਸੇ ਦੇ ਨਸੀਬ ਨਹੀਂ ਬਣਦੇ, ਕਿਸੇ ਦੇ ਸਾਡੇ ਕੋਲੋਂ ਨਹੀਂ ਬਣਦੇ। ਅਤੇ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਜਾਨਵਰ ਸੋਨੇਹਾਰ ਹੋਵੇਗਾ, ਅਤੇ ਅੱਗੇ ਉਹਦੇ ਆਪਣੇ ਨਸੀਬ। ਅਤੇ ਅਗਲੀ ਵੀਡੀਓ ਤੱਕ ਇਜਾਜ਼ਤ ਚਾਹਵਾਂਗਾ ਦੋਸਤੋ, ਆਪਣਾ ਖਿਆਲ ਰੱਖਿਓ, ਦੁਆਵਾਂ ਯਾਦ ਰੱਖਿਓ ਦੋਸਤੋ, ਵੀਡੀਓ ਲਾਈਕ ਕਰ ਦਿਆ ਕਰੋ, ਤੁਹਾਡੀ ਮਿਹਰਬਾਨੀ, ਤੁਹਾਡੀ ਮਿਹਰਬਾਨੀ, ਰਿਕੁਐਸਟ ਸਮਝ ਲਓ, ਅਤੇ ਚੈਨਲ ਆਪਣਾ ਸਬਸਕ੍ਰਾਈਬ ਕਰ ਲਓ ਜੀ। ਅੱਲਾ ਹਾਫਿਜ਼ ਜੀ।